അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഏറ്റവും പ്രിയപ്പെട്ട മജ്ലിസുൽ ഹുസ്നയിലെ ശ്രോതാക്കളെ, ഇന്ന് നമുക്ക് ഏതാനും തസ്ബീഹും സ്വലാത്തും ചൊല്ലി ജഗന്നിയന്താവായ അല്ലാഹുവിനോട് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله عدد خلقه سبحان الله رضا نفسه سبحان الله زنة عرشه سبحان الله مداد كلماته سبحان الله عدد خلقه سبحان الله رضا نفسه سبحان الله زنة عرشه سبحان الله مداد كلماته سبحان الله عدد خلقه سبحان الله رضا نفسه سبحان الله زنة عرشه سبحان الله مداد كلماته سبحان الله عدد خلقه سبحان الله رضا نفسه سبحان الله زنة عرشه سبحان الله مداد كلماته سبحان الله عدد خلقه سبحان الله رضا نفسه سبحان الله زنة عرشه سبحان الله مداد كلماته أستغفر الله العظيم إنه كان غفارا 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 الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام
عليك يا حبيب الله. اللهم صل على محمد. يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد. يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد. يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد والآل أهل البيت سلم. اللهم صل على محمد والآل كلهم وسلم. اللهم صل على محمد والآل والأصحاب سلم. اللهم صل على محمد والآل والأتباع سلم. اللهم صل على محمد والآل والأولاد سلم. اللهم صل على محمد والآل أهل البيت سلم. اللهم صل على محمد والآل كلهم وسلم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. صلاة ترضيك وترضيه وترضى بها يا أرحم الراحمين. രാജസീതായ അള്ളാ, ഞങ്ങൾ ചെല്ലിയ വിറുതുകൾ ഔറാദുകൾ മുഴുവനും നീ സ്വീകരിക്കണേ അള്ളാ. ഹബീബായ തങ്ങളെ പേരിൽ ചൊല്ലിയ സ്വലാത്ത് നീ കബൂലാക്കണേ അള്ളാ. ഞങ്ങൾക്ക് ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകാരം കിട്ടുന്ന സ്വാലിഹായ അമലായി നീ കബൂലാക്കണേ അള്ളാ. ഞങ്ങളെ ആഖിബത്ത് നന്നാക്കണേ അള്ളാ. ഈമാൻ സലാമത്താക്കണേ അള്ളാ. ഞങ്ങൾ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കള്, ഉസ്താദുമാര്, ബന്ധപ്പെട്ട പലവരും ഇന്ന് ഖബറിലാണ് അള്ളാ. അവർക്ക് നീ മഗ്ഫിറത്തും മർഹമത്തും കൊടുക്കണേ അള്ളാ. അവരുടെ ബർസഖിയായ ജീവിതം റാഹത്തിലും സന്തോഷത്തിലുമാക്കണേ അള്ളാ. ഞങ്ങളെ മക്കളെ നീ നന്നാക്കണേ അള്ളാ. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണേ അള്ളാ. നീ പൊരുത്തപ്പെട്ട മക്കളാക്കണേ അള്ളാ. ഞങ്ങളെ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ അള്ളാ. ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം രോഗികളായിട്ടുണ്ടോ എല്ലാവർക്കും നീ ശിഫ നൽകണേ അള്ളാ. മരിക്കുന്നതിന്റെ മുമ്പ് മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഒരുപാട് തവണ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അള്ളാ. നിന്റെ സർവ്വവിധ പരീക്ഷണങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെ കാക്കണേ അള്ളാ. പ്രകൃതി ദുരന്തങ്ങളിൽ നിന്ന്, മഖൂഫത്തായ രോഗങ്ങളിൽ നിന്ന്, പകർച്ചവ്യാധികളിൽ നിന്ന്, വാഹനാപകടങ്ങളിൽ നിന്ന്, പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളിൽ നിന്ന്, ദാരുണമായ അന്ത്യങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളിൽ നിന്റെ ഹിഫ്ളും ഹിമായത്തും സലാമത്തും നൽകി നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ارحمهم كما ربونا صغارا. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.